صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ میٹھے میٹھے اسلامی بھائیوں، انشاءاللہ عز و جل اب اذان ثانی ہوگی۔ اس سے پہلے خطبے کے مدنی پھول توجہ کے ساتھ سماعت فرمائیے۔ حدیث پاک میں ہے کہ جس نے جمعہ کے دن لوگوں کی گردنیں پھلانگی اس نے جہنم کی طرف پل بنایا۔ اس کے ایک معنی یہ ہے کہ اس پر چڑھ کر لوگ جہنم میں داخل ہوں گے۔ خطیب کی طرف منہ کر کے بیٹھنا سنت صحابہ ہے۔ بزرگان دین رحمہم اللہ المبین فرماتے ہیں کہ دو زانوں بیٹھ کر خطبہ سنیں، پہلے خطبے میں ہاتھ باندھیں اور دوسرے میں زانوں پر ہاتھ رکھیں تو انشاءاللہ عز و جل 2 رکعت کا ثواب ملے گا۔ اعلی حضرت امام اہل سنت امام احمد رضا خان علیہ الرحمت الرحمن فرماتے ہیں، خطبے میں حضور اقدس صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا نام پاک سن کر دل میں درود پڑھیں کہ زبان سے سکوت یعنی خاموشی فرض ہے۔ در مختار میں ہے، خطبے میں کھانا پینا کلام کرنا، اگرچہ سبحان اللہ کہنا، سلام کا جواب دینا، یہ نیکی کی بات بتانا حرام ہے۔ اعلی حضرت فرماتے ہیں بحالت خطبہ چلنا حرام ہے، یہاں تک کہ علماء کرام فرماتے ہیں کہ اگر ایسے وقت میں آیا کہ خطبہ شروع ہو گیا تو مسجد میں جہاں تک پہنچا رک جائے، آگے نہ بڑھے کہ یہ عمل ہوگا، اور حالت خطبہ میں کوئی عمل رواں یعنی جائز نہیں۔ اعلی حضرت علیہ رحمت اللہ العزت فرماتے ہیں خطبے میں کسی طرف گردن پھیر کر دیکھنا بھی حرام ہے۔ انشاءاللہ عز و جل اب اذان ثانی ہوگی۔ تمام اسلامی بھائی آداب کو ملحوظ رکھتے ہوئے تشریف فرما ہو جائیے، پھر انشاءاللہ خطبہ جمعہ ہوگا۔ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاة حی علی الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الذي فضل سيدنا ومولانا محمدا صلى الله تعالى عليه وسلم على العالمين جميعا
وأقامه يوم القيامة للمذنبين المتلوثين الخطائين الهالكين شفيعا. وصلى الله تعالى وسلم وبارك عليه وعلى كل من هو محبوب ومرضي لديه صلاة تبقى وتدوم بدوام الملك الحي القيوم. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله بالهدى ودين الحق أرسله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين وبارك وسلم أبدا. أما بعد، فيا أيها المؤمنون رحمنا ورحمكم الله تعالى، أوصيكم ونفسي بتقوى الله تعالى عز وجل في السر والإعلان، فإن التقوى سنام زر الإيمان. واذكروا الله عند كل شجر وحجر، واعلموا أن الله بما تعملون بصير، وأن الله ليس بغافل عما تعملون. واقتفوا آثار سنن سيد المرسلين صلوات الله تعالى وسلامه عليه وعليهم أجمعين، فإن السنن هي الأنوار. وزينوا قلوبكم بحب هذا النبي الكريم عليه وعلى آله أفضل الصلاة والتسليم، فإن الحب هو الإيمان كله. ألا لا إيمان لمن لا محبة له، ألا لا إيمان لمن لا محبة له، ألا لا إيمان لمن لا محبة له. رزقنا الله تعالى إياكم حب حبيبي هذا النبي الكريم عليه وعلى آله أكرم الصلاة والتسليم كما يحب ربنا ويرضى، واستعملنا وإياكم بسنته، وحيانا وإياكم على محبته، وتوفانا وإياكم على ملته، وحشرنا وإياكم في زمرته، وسقانا وإياكم من شربته شرابا هنيئا مريئا سائغا لا نظمأ بعده أبدا، وأدخلنا وإياكم في جنته بمنه ورحمته وكرمه ورأفته إنه هو رؤوف رحيم. عن النبي صلى الله تعالى عليه وسلم: البر لا يبلى، والذنب لا ينسى، والديان لا يموت، اعمل ما شئت كما تدين تدان. أعوذ بالله من الشيطان الرجيم. فمن يعمل مثقال ذرة خيرا يره، ومن يعمل مثقال ذرة شرا يره. بارك الله لنا ولكم في القرآن العظيم، ونفعنا وإياكم بالآيات وذكر الحكيم، إنه تعالى ملك كريم جواد بر رؤوف رحيم. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المؤمنين والمؤمنات، إنه هو الغفور الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله بالهدى ودين الحق أرسله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين وبارك وسلم أبدا، لا سيما على أولهم بالتصديق وأفضلهم بالتحقيق المولى الإمام الصديق أمير المؤمنين وإمام المشاهدين لرب العالمين سيدنا ومولانا الإمام أبي بكر الصديق رضي الله تعالى عنه، وعلى أعدل الأصحاب مزين المنبر والمحراب الموافق رأيه بالوحي والكتاب سيدنا ومولانا الإمام أمير المؤمنين وغيظ المنافقين إمام المجاهدين في رب العالمين أبي حفص عمر بن الخطاب رضي الله تعالى عنه، وعلى جامع القرآن كامل الحياء والإيمان مجهز جيش العسرة في رضا الرحمن سيدنا ومولانا الإمام أمير المؤمنين وإمام المتصدقين لرب العالمين أبي عمرو عثمان بن عفان رضي الله تعالى عنه، وعلى أسد الله الغالب حلال المشكلات والنوائب دفع المعضلات والمصائب أخي الرسول وزوج البتول سيدنا ومولانا الإمام أمير المؤمنين وإمام الواصلين إلى رب العالمين أبي الحسن علي بن أبي طالب كرم الله تعالى وجهه الكريم، وعلى ابنه الكريمين السعيدين الشهيدين القمرين المنيرين النيرين الظاهرين الباهرين الطيبين الطاهرين سيدنا أبي محمد الحسن وأبي عبد الله الحسين، وعلى أمهما سيدة النساء البتول الزهراء فلذة كبد خير الأنبياء صلوات الله تعالى وسلامه على أبيها الكريم وعليها وعلى بعلها وابنيها وعلى أمي الشريفين المطهرين من الأدناس
سيدنا أبي عمارة حمزة وأبي الفضل العباس وعلى سائر فرق الأنصار والمهاجرة وعلينا معهم يا على التقوى وعلى المغفرة. اللهم انصر من نصر دين سيدنا ومولانا محمد صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين وبارك وسلم. ربنا يا مولانا واجعلنا منهم واخذل من خذل دين سيدنا ومولانا محمد صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين وبارك وسلم. ربنا يا مولانا ولا تجعلنا منهم. عباد الله رحمكم الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. ولذكر الله تعالى أعلى وأولى وأجل وأعز وأتم وأهم وأعظم وأكبر. صلو علی الحبیب. تمام اسلامی بھائی کھڑے ہو جائیں اور اپنی صفیں درست کر لیں. تمام اسلامی بھائی کھڑے ہو کر صفیں درست کر لیں. مدینہ. تمام اسلامی بھائی کندھے سے کندھا ملا کر صفیں درست کر لیں. ذمہ داران دیکھ لیں کہ صفیں جو ہے وہ کہیں کٹ تو نہیں ہو رہی ہے، ٹیڑھی تو نہیں ہے، اس کو درست کریں. کالی پٹیاں پنڈال میں لگی ہوئی ہے، کالی پٹیوں پر آپ اسلامی بھائی اپنی ایڑیاں رکھ دیں. کالی پٹیوں پر اگر آپ اپنی ایڑیاں رکھ دیں گے تو انشاءاللہ صفیں درست ہو جائے گی. کالی پٹیاں پنڈال میں لگی ہوئی ہے، پنڈال میں لگی ہوئی ہے. اسلامی بھائی پنڈال میں کالی پٹیوں پر اپنی ایڑیاں رکھیں، صفیں درست کریں. پیچھے جو اسلامی بھائی یہ آگے کی طرف بڑھتے جائیں، دیکھ لیں اگر آگے کی صفیں خالی ہے تو آپ آگے کی صفوں کو مکمل کریں، صفیں درست کر لیں. میٹھے میٹھے اسلامی بھائیوں، روایتوں میں آتا ہے جس کا مفہوم ہے کہ جو صفوں میں خالی جگہ کو پور کرتا ہے اس کے لیے مغفرت کی بشارت ہے. دیکھیں اگر خالی جگہ اگر آپ کو نظر آئے آگے بڑھیں آپ اور صف کو درست کریں. نہیں بن پائے گی پوری، ادھر آگے بڑھ جا. تکبیر کون چلیے تکبیر کہیے. چل یا اللہ دیر مت کر. تکبیر کہ مدین. جو اسلام بھائی کھڑے ہیں وہ بیٹھ جائیں. بسم اللہ الرحمن الرحیم. الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ واصحابکہ یا نور اللہ. موبائل فون ہو تو بند کر دیجئے. اقامت بیٹھ کر سنیے. حی علی الفلاح پر کھڑا ہونا سنت ہے. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ. حی علی الصلاة حی علی الصلاة حی علی الفلاح حی علی الفلاح. قد قامت الصلاة قد قامت الصلاة. اللہ اکبر لا الہ الا اللہ.
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ. الله أكبر. الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله